واش راح نقول لك، كما نقول لك خبر مليح يفرحنا احنا كلاعبين ولا طاقم فني ولا انصار، خاصة احنا بحاجة كما نقول لك بلاعب يصنع الفارق، خاصة العقم الهجومي اللي نسوفريو منه كما نقول لك لقدام. ان شاء الله يا خويا يكون عندنا فال خير، ان شاء الله يزرب reprendre خاطرش الوفاق بحاجة ليه، وشي فرحنا احنا وجابوا كما يقول لك مش حتى نزيدوا نعاونوه، تما ابن الفريق وابن الدار كما يقول لك راح ورجع لدارو. يا خويا مرحبا به، ان شاء الله يمدنا ال plus، ان شاء الله يعاوننا. نعم، بسم الله الرحمن الرحيم. نظن باللي عبد المؤمن ولد la ville، ولد الفريق وغني عن التعريف. احنا هذا خبر تما مفرح للنادي وللاعبين. ان شاء الله نتمناو يعود باسرع وقت ان شاء الله ويولي المستوى اللي كان عليه ان شاء الله، بيقدم لنا الاضافة، parce que هذه هي، هو احنا on a besoin de lui، وهو ثاني بحاجة للفريق تاعنا. ان شاء الله يولي ان شاء الله وتسقم الامور ان شاء الله. عايشك. Bah, c'est sûr qu'on sait que c'est un joueur qui a un grand passé ici à l'Entente. Il a fait quelque chose de bien à l'Entente, il a fait quelque chose de bien en sélection. Voilà, maintenant, il s'est blessé pendant un petit moment. D'ailleurs, on lui souhaite un prompt rétablissement et j'espère vraiment qu'il va bien revenir au top de sa forme parce qu'on a vraiment besoin d'un joueur comme ça à l'Entente. Il pourra bien motiver, je pense, un peu avec son expérience. Et on espère vraiment qu'il va pouvoir bien revenir pour avoir de bonnes sensations, pour revenir ici chez lui et pouvoir nous donner la victoire sur quelques matchs, إن شاء الله. C'est bon. اول حاجة بسم الله الرحمن الرحيم. نظن الحاجة هذه تفرح كاع الجمهور تاع سطيف وتفرحنا حنا كلاعبين بقدوم لاعب كبير ان شاء الله، puisque هو ولد سطيف ولد l'équipe يعرفها bien. ان شاء الله يقدم الاضافة اللي موالف يديرها puisque لاعب عالمي. في البداية نرحبوا بجابو، يعني عاد البيت السابق تاعو، هذا البيت تاعو، البيت الثاني تاعو نادي وفاق سطيف. نظن جابو معروف على الساحة الجزائرية وخاصة هنا في سطيف. ان شاء الله يمد لنا الاضافة اللي رانا نستناو فيها، وحنايا كلاعبين ان شاء الله نقدموا له المساعدة اللازمة باش ان شاء الله يندمج في الفريق ان شاء الله. هاي لاباس. Moi, disons qu'on est content. C'est un grand joueur qui a beaucoup apporté à l'Entente. Et on est très content de le revoir parmi nous. Il faudra lui laisser un petit peu de temps parce qu'il a eu sa blessure avec les ligaments croisés et il aura besoin de travailler et trouver le rythme dans la compétition. Mais tout le monde ici à Sétif, nous, le staff technique et les coéquipiers, et je pense aussi tous les supporters sont contents du retour de Diabo. Oui, bien sûr qu'on compte sur lui, mais comme je l'ai dit tout à l'heure, on ne va pas non plus le brûler. Il faudra qu'il arrive à un bon niveau physique et surtout au niveau de ses mouvements sur le terrain, il faudra qu'il sera totalement aussi prêt au niveau de sa mobilité sur le plan physique avant de le lancer trop vite dans le jeu. Et il faut qu'on s'assure qu'il puisse être à 100% quand il joue. Ouais, bon, vous savez, il a une brillante technique et c'est un garçon qui peut éliminer un, deux joueurs dans un petit mouchoir de poche, dans une petite surface. Donc, c'est ce qui nous manque un petit peu aussi, le joueur qui est capable de faire l'accélération ou bien la différence dans le 1 contre 1 ou pour éliminer un, deux joueurs. Donc, les qualités de footballeur, il les aura conservées, il n'y a aucun problème. Mais je demande simplement un peu de patience pour lui et puis pour le voir parce que tout le monde voudra le voir rapidement. Mais ce qui est très important pour nous, c'est de l'intégrer lorsqu'il sera de nouveau à 100% de ses qualités physiques. Ben, déjà ben, content parce que je fais partie des meilleurs joueurs algériens de ces dernières décennies. Et donc voilà, après il est international, il a peut-être pas eu sa chance, mais on sait que c'est un grand joueur. Tous les Sétifiens l'aiment, toute l'Algérie l'aime. Donc voilà, j'espère qu'il va nous apporter son expérience et voilà, et ses dribbles et régaler le stade. J'espère que ça fera venir du monde et ça nous aidera surtout à faire une grande saison comme on a l'habitude de faire. يعني كما شفنا يعني في الايام هذه دار suspense جابو، يعني même احنا les joueurs يعني حبينا ان شاء الله يكون معنا يعني في الفريق. و bien sûr هو ولد السطيف وولد الفريق وعنده un plus في l'équipe، وكما يقولوا لاعب دولي وما عندنا ما نزيدو نهضروا فيه. ان شاء الله العودة تاعو يعني فرحت بها كامل الفريق، ان شاء الله العودة تاعو تكون مليحة ان شاء الله ويزيد un plus للفريق اللي يعني ناقصو صانع العاب، يعني اللي كما يقولوا منها بدات la saison. ان شاء الله احنا فرحنا له، ان شاء الله يفرح الناس كامل هذه اللي فرحت كامل بالعودة تاعو، وحنا نعاونوه ويعاوننا ان شاء الله في الفريق ان شاء الله. السلام عليكم. Bon، بسم الله الرحمن الرحيم. Bon، مؤمن شغل غادي يزيد يمدنا الاضافة ان شاء الله، كما يقول لك هي يرجع للمستوى اللي كان فيه من قبل، وراه عندنا كما يقول لك préparateur physique مليح، ان شاء الله يخدم معاه ويولي كما كان ان شاء الله. صحيح. Bon، بسم الله الرحمن الرحيم. مش راح نقول لك يعني كما نقول هذا الخبر يعني فرحنا به، ويعني مموش يعني ولد الفريق، مموش ما كانش راح يبدل الوفاق. الحمد لله يعني وين جرت الامور، وين يعني كان عنده مشكل في الوراق تاعو، الحمد لله راهم réglaو الامور تاعو. ان شاء الله راهم معنا في الوفاق، وان شاء الله نتمنوا له ان شاء الله يولي في اقرب وقت ان شاء الله. وان شاء الله كما نقول لك يخدم مع ال préparateur ان شاء الله، راح على بالنا مموش نعرفه مليح وراح يقدم الاضافة للوفاق ان شاء الله. Bon، كما يقول لك هذا خبر يفرح، وان شاء الله يعاود يولي المستوى ديالو. Bon، مموش غني عن التعريف، ماشي انا ولا انت ولا واحد اخر اللي يهضر، انا اللي يهضر عليه. ان شاء الله العقم الهجومي به يتفتح ان شاء الله، وان شاء الله يولي من la blessure ديالو، وان شاء الله يكون في احسن احواله. على بالي باللي راح il va faire mal في ال championnat ديالنا ان شاء الله. السلام عليكم. اولا ماذا بينا يولي معنا مومن جابو، لان لاعب متميز ويقدر يصنع الفارق بين الفرق. ان شاء الله دوك حنا نسيرو نديرو المجهود تاعنا كطاقم محضر بدني وكطاقم تقني. ان شاء الله نديرو علينا اقل في 4 سمانات او 5 سمانات ان شاء الله يكون واجد ان شاء الله باذن الله. ان شاء الله باذن الله، ان شاء الله راح نديرو ال possible ان شاء الله باش يكون واجد ان شاء الله في 4 او 5 سمانات ان شاء الله، maximum 5 سمانات ان شاء الله. لا، مجموعة ان شاء الله ما زال، ان شاء الله هو عنده 6 شهور هو حابس. ان شاء الله ماذا بينا ان شاء الله يبدا في الاول وحده ان شاء الله، باش ما تكونش ان شاء الله عراقيل، ما يكونش ليه عراقيل ان شاء الله، باش ما يعاودش ي rechuter ان شاء الله. ندير علينا ال possible ان شاء الله في 4 سمانات 5 سمانات ان شاء الله باش يرجع مع لأنه هو عنده إرادة باغي يولي لسطيف، فهمت؟ هو عنده إرادة وراه باغي يولي إن شاء الله. هو تكلمت معنا على الانفراد إن شاء الله وقال لي هو حاب يولي في أسرع وقت، وإن شاء الله من الأسبوع القادم إن شاء الله نبدا نخدم الصباح والمساء إن شاء الله، في الصباح والمساء إن شاء الله. بارك الله فيكم. بسم الله الرحمن الرحيم. Abdelmoumen Djabou, c'est un joueur algérien de très haute qualité. S'il a été professionnel en dehors de l'Algérie, c'est qu'il a vraiment un très bon niveau. L'Entente est contente du retour de ce joueur. On a besoin de ce profil de joueur parce que c'est un joueur qui crée le jeu, c'est ce qui nous manque un petit peu. Je pense qu'il va amener un plus à l'équipe. Donc ça fait un moment qu'il n'a pas joué à cause de sa blessure. On va bosser avec lui pour qu'il revienne à son meilleur niveau. Et puis on lui souhaite tout le bien pour qu'il revienne le plus vite possible pour nous aider.